پیشنهاد شما میکنیم. شالوگل خوجا هستم. سلام و نخست میبینیم که در برنامه امروز کدام موضوع بعد انتخاب پرزیدنت شهباز رجبزاده پس از جلسه 10 مای از خدمات گمرک رانده شده است و سرنوشت بعدی او روشن نیست. نرخ تغییر نیافت اما خدمات بدتر شد. کاربران در تاجیکستان از صورت پست اینترنت شکایت دارند. نه اینستاگرام نه یوتیوب در آمده نمیشد. وقتی در دیگه وای مسنجرهای همه نویسیم سبشن این بعد 1 ساعت میره. به همش قولینی سرخ گناهکار ولادیمیر پوتین پرزیدنت روسیه هنگام تجلیل از پیروزی پیش پا خورد ولی زود از جای برخاست. شهباز رجبزاده دیگر در خدمات گمرکی تاجیکستان فعالیت نمی کند. این منصبداری همکنون سابق را در آخر هفته گذشته پرزیدنت امامعلی رحمان زیر تنقید سخت قرار داد و طلب نمود که از وظیفه‌اش کنار رود. صبح امروز سربیناز روح الله به نزد ترمینال رقم 1 شهر دوشنبه رفت. خدمات گمرکی تاجیکستان خبر داد که شهباز رجبزاده رئیس همکنون سابق ترمینال رقم 1 دوشنبه بعد از جلسه روز 10 مای در حضور پرزیدنت از کار آزاد شده است. مسئولین دفتر مطبوعات خدمات گمرک روز 13 مای در صحبت با رادیو آزادی گفتند شهباز رجبزاده از صف این مقامات دقیقاً پس از انتخاب پرزیدنت امامعلی رحمان رانده شد و حالا در این مقام کار نمی‌کند. روز 10 مای در ملاقات با نمایندگان ساحه‌های بانک و مالیه و گمرک و انداز پرزیدنت تاجیکستان امامعلی رحمان شهباز رجبزاده کارمند بلندپایه خدمات گمرک را تحت استنطاق شدید قرار داد و جریان پرسجو از طریق تلویزیون دولتی از طریق تلویزیون تاجیکستان نمایش داده شد. شهباز رجبزاده پسر مظفر رجبزاده سردکتر مرکز بیماری‌های دل در بیمارخانه قریه بالا است. خودی مظفر رجبزاده صبح 13 مای در صحبت با خبرنگاران رادیوی آزادی حاضر نشد صحبت کند و تنها گفت که هر کس برای کار خودش پاسخ میگوید. در بین همگی 1 سال و 8 ماه شهباز رجبزاده که خودی پرزیدنت در این ملاقات تاکید کرد توانسته است با استفاده از منصب سردار ترمینال رقم 1 دوشنبه صاحب نه فقط 3 خانه و چندین ماشین بلکه از رتبه لیتنانت عادی تا به رتبه پدپولکوونیکی رسیده همچنین با تاکید رئیس جمهور در 1 سال و 8 ماه 16 مرتبه به خارج کشور سفر کرده است. حالا آنچه در شبکه‌های اجتماعی مورد بحث کاربران قرار گرفته است این است که شهباز رجبزاده جزا نگرفت و به خاطر جوان بودن از کار آسانک رانده شد. سیمران امامعلی رحمان رئیس جمهوری تاجیکستان جزئیات پرونده جنایی را افشا کرد که مقامات انتظامی سعی داشتند آشکار نشود. روز 10 مای هنگام سخنرانی در حضور کارمندان نهادهای اقتصادی و مالی از پرونده شفاخانه استقلال مثال آورد و گفت با پولی که هنگام ساختمان مرکز دزدیدند 10 مکتب حاضر زمان ساختن ممکن بود. امامعلی رحمان که با خشم و عصبانیت در این باره صحبت میکرد گفت بعد تفتیش خرج ساختمان استقلال یکی از بزرگترین مرکزهای تشخیص و طبابت آژانس این بارزه با فساد معلوم کرده است که 10 میلیون سومانی به جیب افراد علیحده رفته است. طول 2 هفته می شود ساکنان تاجیکستان از صورت ضعیف اینترنت شکایت می کنند. آنها میگویند چون این وضعیت بعد آن آغاز شد که رئیس جمهوری کشور قراری جنجال برانگیز بالا بردن نرخ اینترنت را بکار نمود. چون این گفتگوها نیز هست که دست نوراست شدن صفحه های سر استفاده اینترنتی یک نوع قصصگیری مقامات از کاربران توجیه می باشد. چون و چرا این موضوع در گزارش همکاران ما از تلویزیون نسته شیوریم که آن را مومن احمدی تقدیم می کند. ساکنان تاجیکستان با پیوسته محدود شدن دسترسی به سامانه‌های اینترنتی عادت کردند. اما این بار و طول 1 ماه می شود دسترسی را به صفحه‌ها و برنامه‌های اینترنتی سر استفاده در تاجیکستان محدود کردند. بنابر سرعت پست اینترنت فیلتر شکن‌ها نیز در باز کردن صفحه‌ها ضعیفند. سرعت اینترنت واقعا هم پست است. مردم از این خسته می شوند. البته دسترسی را برای ما برقرار کردند اما با این صفحه ها وارد شدن تقریبا غیر امکان است. گفتند طریق VPN داخل شوید. VPN ترافیک را 2 برابر بیشتر صرف می کند اما نتیجه نیست. اینترنت به حد سوست است برای که اینستاگرام نه یوتیوب در آمده نمیشد.
وقتی در دیگر برای مسنجرهای همه نفسی ثبت این باید 1 ساعت میره. مشکلی اساسی این است که صفحه‌های تاجیکی با VPN هم باز نمی‌شوند. اینها اساساً وبسایت‌های خبری، شبکه‌های اجتماعی مثل اینستاگرام، وایبر و کانتاکت هستند که VPN هم کمک نمی‌کند. برخی از ساکنان تاجیکستان با وجود آمدن چنین وضعیت را یک نوع جزای مقامات برای ناراضگی از تلاش بلند برداشتن نرخ استفاده اینترنت در تاجیکستان می‌دانند. چنین نظرها نیز موجودند که با این وسیله حکومت می‌خواهد برخورد ساکنان را به نداشتن اینترنت بسنجد. سال آینده در تاجیکستان انتخابات پرزیدنتی برگزار می‌شود و احتمال دارد این محدودیت یک نوع تمرین پیشکی قبل از قطع سرتاسری اینترنت پیش از انتخابات باشد. طبیعی است که یگان نتیجه به دست آورده نمی شود، چون که ظاهرا با ستانیدن قصاص می خواهند یک نوع آرامش روانی به دست دارند و به کاربران نشان بدهند که در هر لحظه دلخواه بدون حتی داشتن قرار و دستوری رسمی دسترسی به صفحه های اینترنت را محدود نمایند. من این فرضیه را چندان به حقیقت نزدیک نمی شمارم، زیرا من یگان فایده را از این خصاصگیری نمی بینم. باید بگویم که محدودیت خیلی سخت بود. قبلا شاید امکان این گونه محدودیتی وسیع وجود نداشت. برای مثال خدمات گوگل کار نمی کرد، تا یک وقت معین حتی برنامه جستجوی فعال نبود. برای همین از نگاه من به احتمال غالب اینجا گپ سری آزمایش امکانات نو می رود. در خدمات علاقه از شرح این موضوع خودداری می کنند، اما سرعت پست اینترنت را در استفاده زیادی فیلتر شکن ها می دانند. خود آنها صفحه ها را نمی بندند. این نتیجه حمله دائمی خکری به مرکز یگانه کموتاسیونی می باشد. طریق موری یگانه که تامین اینترنت به تمام کشور صورت می گیرد و به دولت تعلق دارد. کارشناسان می گویند به احتمال زیاد سامانه ها از طرف خود مقامات بسته می شوند و مرکز یگانه کموتاسیونی واقعا هم آسیب پذیر است. از نگاه برنامه سازان محدودیت پیوسته دسترسی به اینترنت و وجود مرکز یگانه نه تنها باعث از رشد بازماندن تکنولوژی ها می شود، بلکه مستقیما به صاحبان ابزارهای اینترنتی ضرر می رساند. تصور کنید تدریجاً مردم بنابر پست بودن سرعت اینترنت برنامه‌های دستگاه‌های خود به مثل ویندوز، آنتی ویروس و تلفن‌های هوشمند را نوسازی نمی‌کنند. ما به تدریج به دولت تبدیل می‌یابیم که فناوری‌های آلوده به ویروس دارد. در این اواخر یک مسئول بلندپایه‌ای سازمان امنیت و همکاری اروپا از دولت تاجیکستان خواست دسترسی به وبسایت‌های خبری، شبکه‌های اجتماعی و خدمات گوگل را برقرار کند. هارلم دیزیر افزوده است بدون دسترسی به ممنوعیت به اینترنت آزادی بیان وجود ندارد. ناراحتی کاربران توجیک از صورت پس اینترنت در حالی است که در تاجیکستان می‌خواهند محتوای ویدیوهای بلاگران توجیک را در یوتیوب تحت نظارت بگیرند. اداره دولتی توجیک فیلم با عنوان ماموریت شبکه یوتیوب نامه نوشته درخواست کرده است که به موافقت با آنها ویدیوهای بلاگران توجیک را نشر نکنند. شبکه یوتیوب در تاجیکستان اداره خود را ندارد و ماموران توجیک فیلم به دفتر یوتیوب در قزاقستان و روسیه نامه نوشتند. همکارم عبدالله اشورов با آموزش این موضوع مشغول بود و حالا با ما در استودیو قرار دارد. عبدالله سلام. چرا توجیک فیلم با یوتیوب نامه نوشته است؟ یعنی فعالیت بلاگران با ماموران این اداره پسند نیست؟ سلام شالو. مسئولان توجیک فیلم میگویند ویدیوهایی که بلاگرها نشر میکنند از جهت کسبی خیلی پست است و گاهی از محتوای ویدیوهای برخی از بلاگرها شرمشان میآید. بر علاوه مسئولان توجیک فیلم تاکید دارند که موافق قانونگذاری کشور برای استحصال و نشر مواد اودیویزویالی یعنی ویدیو رولک ها تهیه‌گران باید اجازت نامه بگیرند. ولی بیش از همه محتوای ویدیوهای بلاگران در یوتیوب توجیک فیلم را نگران کرده است. محتوای اما چیو نباید ما بینیم و خید بعضا شما خونه شرم میکنه خودت هم میدونه که شل از یوتیوب دیگر اسپولو که دولت همه بینی استراحت میکنه اما تماما کلخوز شده گرفتگی.
бинобар ин масъулони тоҷикфилм ба навиштани нома аз ютуб хостанд баъзе аз маводи блогерҳоро бе иҷозати онҳо нашр накунанд. хуб абдулло, блогерҳои тоҷик дар чӣ маврид бештар мегӯянд ва видео нашр мекунанд ки нигаронии тоҷикфилмро ба бор овардааст ва худи блогерҳо ба ин иқдоми тоҷикфилм чӣ назар доранд? шало мавзӯъҳое ки блогерони тоҷик даст мезананд гуногун аст, аз нархи мошин гирифта то нархи гӯсфанд ва хонаҳои фурӯшӣ дар тоҷикистон. инчунин блогерҳое низ ҳастанд ки дар бораи табиати кишвар барнома омода мекунанд ва навидҳои охиринро аз олами шоу бизнес баррасӣ мекунанд. ҷанҷолҳои лафзӣ ва баҳси байни блогерҳо бахши дигаре аз кори онҳост. дар баробари ин вақтҳои охир видеоҳое ба мисли зани шавҳардорро ҳангоми зино қабиданд, келинро бо марди бегона ёфтанд низ дар саҳифаҳои видеоблогерҳо зиёд шудааст ки мақомотро бештар нигарон кардааст. аммо худи блогерон мегӯянд онҳо чизеро сабту нашр мекунанд ки бештар ба худ ва муштарионашон писанд аст ва албатта онҳо ҳозир нестанд ки қабл аз нашр ҳар видеоро ба маъмурони тоҷикфилм нишон бидиҳанд. хуб, ташаккур абдулло барои суҳбат. ман ёдовар мешавам ки ҳоло дар ютуб садҳо ҷавони тоҷик саҳифаҳои худро доранд ва пайваста дар он ҷо видео нашр намуда бинандагонро беис ба обуна шудану ба саҳифаи худ лайк гузоштан ташвиқ мекунам. саҳифае ки дар ютуб беш аз 1000 обуначӣ ва дар як соли охир тамошобинон видеоҳои ӯро на кам аз 4000 соат тамошо карданд, имкони даромад гирифтанро доранд. дар ҳавзаи пасошӯравӣ айни замон маъмурияти ютуб барои 1000 тамошо аз 20 то 50 цент медодааст. ва бинандагони азиз, ёдовар мешавам рақами махсуси мо дар вайберу вотсап ҳамоно дар хидмати шумо азизон аст. агар мехоҳед хабар ва аксу навори шумо дар барномаи хабарии радиои озодӣ нашр шавад, пас бо мо тамос бигиред. шумораи телефони мо +420 724 056 681 аст. дар сурати дарёфти хабар, акс ва ё видео мо бо шумо ҳатман тамос мегирем ва ҷузъиёти хабарро хоҳем пурсид. абдуҷаббори юлдошев, раиси дафтари ҳизби демократ дар вилояти суғд ба ҳабси кӯтоҳмуддат гирифта шудааст. додгоҳи нояб бобоҷон ғафуров дар моҳи декабри соли 2018 ӯро шартан ба 1.5 сол аз озодӣ маҳрум карда буд. оқои юлдошев ба сӯхтор дар манзили ҳамсояаш дар ҷамоати Ёва айбдор мешавад. қаблан иҷрои ҷазо то бозбинии кассатсионӣ мавқуф гузошта шуда буд. акнун маъмурияти иҷрои ҷазои сукунат аз рӯи низомномаи дохилии худ юлдошевро ба маҳбас андохтанд, вале аз 1 ё то 2 ҳафта давом мекунад. баъд ӯ ҷазоашро дар озодӣ адо мекунад. фақат дар вақтҳои таъин шуда ба маҳбаси сукунат рафта аз қайд мегузарад. барномаро идома медиҳем. рӯзи ҷумъа дар шаҳри Сочи Владимир Путин дар ҳайати дастаи мунтахаби истораҳои хоккей дастаи мунтахаби ба истилоҳ лигаи шабонаи хоккейро мағлуб кард. вале таваҷҷӯҳи расонаҳои ҷаҳониро албатта на ҳунарнамоии раиси ҷумҳурии Русия, балки тасодуфе ба худ ҷалб кардааст ки дар поёни ин ҷашнвораи варзиш ба амал омад. Абдулло Ашуров ҳамкори мо дар ин бора нақл мекунад. рӯзи ҷумъа президенти Русия Владимир Путин дар як қувваозмоии ҳоккей 8 дафъа ба дарвозаи рақибон гол зад, вале аснои ҷашни пирӯзӣ пешпо хӯрда ба замин афтод. президенти 66-солаи Русия қолинчаи сурхи рӯи яхро надида ба замин зад, вале бо кӯмаки ҳамдастагонаш ба по хеста таҷлили ғалабаро давом дод. Путин дар мақоми ҳуҷумкунандаи марказӣ ҳунарнамоӣ кард. ӯ голи аввалро дар дақиқаи дуввум ба ҳадаф расонд. солҳои ахир вазъи ногувори иқтисодӣ пуштибонӣ аз сиёсатҳои Путинро то ҳадде коҳиш додааст ва ба қавли шориҳон раиси ҷумҳури Русия саъй дорад аз ҳисоби ширкаташ дар ҳар гуна мусобиқаҳо ва чорабиниҳои ҷамъиятӣ маҳбубияташро дар миёни мардум бештар кунад. се хоҳару бародар аз Тоҷикистон ки барои дафни модар ба ноҳияи сухи Ӯзбекистон рафта буданд дар Қирғизистон бо иттиҳоми убури ғайриқонунии марз дастгир шуданд. Раъно Болтаеваи 62 сола аз Душанбе бо хоҳари 57 сола ва бародари 46 солааш ба он муттаҳам мешаванд ки зимни убури марз муқаррароти қонуниро риоят накарданд. бинандагони азиз, ин матлаби охири барнома имрӯз буд, аммо гузоришҳои видеои аз ин бештаро шумо имкон доред 24 соат дар шабона рӯз дар Озодӣ видео канали мо дар YouTube тамошо кунед. тафсилоти хабарҳои имрӯз ва дирӯзу фардо дар сомонаи радиои Озодӣ www.ozodi.org ва саҳифаҳои радиои Озодӣ дар шабакаҳои иҷтимоӣ дастрас аст. то мулоқоти баъдӣ, худо нигаҳдори ҳар яки шумо бошад.